مرحبا بكم الناس الكل. اليوم باش نحكيو على خبر أليم شوية في صفاقس، وفاة الشاب أحمد الرباعي اختناقا بالغاز، وهذا اللي كتبه على الفيسبوك نتاعو قبل يومين. باش تشاهدوا أكثر تفاصيل على هذا الموضوع ما تنساش مع الفيديو abonner لل chaîne YouTube نتاعنا باش توصلك كما قلنا آخر الأخبار. اهتزت يوم أمس الاثنين منطقة دار الشباب بالعين التابعة لولاية صفاقس بخبر أليم يتمثل في حادثة وفاة الشاب أحمد الرباعي في حادثة اختناق بالغاز داخل مكان إقامته، وقد خلفت هذه الفاجعة أسى كبير في قلوب كل من عرف الفقيد لما كان يعرف به من خلق عالية. وكان الراحل انشر على صفحته الخاصة بموقع التواصل الاجتماعي تدوينة بتاريخ 20 جانفي 2019 جاء فيها ما يلي. بالطبيعة باش نقراو التدوينة آخر حاجة هبتها، معناها الفقيد آخر حاجة هبتها: عاشر اللي يبيع الدنيا ويشريك، عاشر اللي يشري الضحكة معاك، عاشر اللي يحس بيك ويسأل عليك، عاشر الناس الباهية اللي قلوبها صافية وزاهية، عاشر اللي يحطك في عينيه، عاشر اللي يشوفك بعينة كبيرة، عاشر المتربي نفسه شبعانة وعينه مليانة، عاشر اللي يقف معاك في غسرتك وما يخليهاش بيك، عاشر الناس اللي تعمل لك ألف حساب، الباقي صحة صحة. رحم الله كما قلنا الفقيد وألهم أهله وذويه فائق الصبر والسلوان.